اس کو سمجھا کہ بیٹی شادی کروا لے. انکار کرتی ہے تیری بیاہ شادی کی نہیں ضرورت سے پرم شانتی من میں تری بیٹی کی گیان دھیان سے لے ہوئی ہری بھجن. کرم کرا ہوا بندے کا یہ ہرگت نہیں ٹلے گا, پاپ پن کریا مانس کا یہ ہردم ساتھ چلے گا. بن ستسنگ اپدیش دھرم بن کڑم جھاڑ گلے گا, اور گیان روپ کی اگنی بننا پاپ کا ڈھیر جلے گا. تیری بھجن کرے تو رام ملے گا گھر کرو سے بڑ میں تری بیٹی کی گیان دھیان سے لے ہوئی ہری بھجن. ہری بھگت کی رکشا تے خود کرشن مرار کرے سے جو سچے من سے رچیا کرے تو پورن پیار کرے سے کام کروت مطلوب کیا سے سب نرنار کرے سے من سب تریا من مار لیا کیوں تکرار کرے سے. تیری چھیڑ دیا دنیا کا جھگڑا ہویا گیان چاندنا من میں تری بیٹی کی گیان دھیان سے لے ہوئی ہری بھجن. پورش استری ایک بھاؤ کرے جب ایک آتما درجیا وشے واسنا ان بن جا کی سو سو کوٹ ڈگڑ جا پاپ اور دھرم چلے زندگی تک کے لے آیا کے گھر جا من ہار شنگار اپاتی تزدی سب تریا من بھر گیا. تیری پھول کے مانس پسے زال میں پھول کے مایا دھن میں تری بیٹی کی گیان دھیان سے لے ہوئی ہری بھجن. منس پشو پکشی کیڑے میں ایک آتما رکھتے کتے کاگ چنڈال وکس میں رشی مہاتما لگتے ویت ترن اور جنم مرن کبھی نہیں کھاتما تکتے ادن گگن جل دھرن پون پھل پھول پات میں پکتے لکھمی چند کے کرشن جگت میں اور جگت شری کرشن میں تری بیٹی کی گیان دھیان سے لے ہوئی ہری بھجن. میرا انکار کرتی ہے تو مینا کی ماں سمجھاتی ہے آئے پھیرا نہیں ملے گا کواری کو رہی ہے نا کیا سمجھا ہے کیا. وہ تو ٹھیک سر اپنے پروگرام رات نہ وہ ہے جی تاری چھیالی پڑ جا تو گام میں بڑی چو پڑکا کہ ریل ہی چل بھائی
आरा भी खोट कोला वो लॉकडाउन लग गया जब भाई लोहा सस्ता है जब बनवाए गए थी कैसे ओ अंगना की सखिया अंगना क्या कहती है चौधरी साहब ने क्या लिखा क्या
We'll be right back.
वशीकरण वशीकरण मंत्र कुंती ने मंत्र कुंती ने ऋषि करवासा पे लिखवाया विधि पूर्वक छत करके ने और सूर्य पर प्रयाज माया उस तंत्र का चाप करे थे खुद सूर्य नीचे आया कुमारी ने पिया करण का यूं लिखा ले खमे पाया एतन पछन के कुंती की दया एतन पछन के कुंती की दया तू सब पीत कहने की ये प्रेमी दोनों पार्टियों को 100 रुपए सीमांत प्रदान करते हैं धन्यवाद है Thank you.